استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ بارش بہت ہی زور نال گرجی رہی ہے، بہت ہی زور نال گرجی رہی ہے، اور ہوئی بھی بہت ہی زور نال رہی ہے۔ استغفر اللہ، استغفر اللہ، بہت ہی تیز بارش ہوئی رہی ہے، بہت ہی تیز بارش ہوئی رہی ہے۔ اللہ کرم کرے، اللہ رحم فرمائے۔ استغفر اللہ، استغفر اللہ۔ اے بارشاں نی صورت حال چیک کری کنو کہ کس زور نال بارش ہوئی رہی ہے۔ اللہ معافی، اللہ معافی۔ بہت ہی طوفانی بارش، بہت ہی طوفانی بارش۔ پاپے ریسٹ کری کنو، چنگی گل ہی ہے۔ اے پاپا ہور کھلتے نے، اے وی ہن نیچے ہی جاسن ہے، برانڈے نے تھلے۔ اتھا ہن کھلن کوئی ہونا، منہ سر ہتھ کمنے پے سارے۔ ہوا بہت ہی تیز چلی رہی ہے، ظاہر ہے ہن اساں سجے آں، بارش بہت ہی ٹھنڈی لگی رہی ہے۔ بجلی بہت ہی سخت گرجی رہی ہے اور چمکی رہی ہے۔ مطلب بارش اساں کی موقع دے، پر بارش موقع نہیں دینی کیا۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کندا حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اس ویلے میں موجود ہاں چوڑا موڑ سچانی تروٹا درمیان میں سینٹر وچ ایک جگہ آ۔ گئے ساں ڈڈیال، موٹر سائیکل اساں اتھا کھلایا کیاں کہ لگی گئی ہے بارش، اور بارش جیڑی لگی نا، بہت ہی زیادہ طوفانی لگی ہوئی ہے۔ اے پار روڈ تساں تکی رہے ہوسو کہ روڈ بالکل سجی چکی ہے اور عوام اتھوں جیڑی جانی پئی نا، او سجنی اور گھلنی جانی پئی ہے۔ پاپے نے بندوبست کیتا سی، ایک اور وار انہاں لایا تاں پھر اے جائی رہے تاں ویسے جان کون سی ہونا۔ صرف اتھا بارش نہیں لگی، بارشاں نال ہوا بھی بہت ہی تیز جھلی رہی ہے، جس نی وجہ سے چھانٹے جیڑے منہ پینے نا، او بہت ہی سخت پینے پے۔ اے کول عوام کسا جانی پئی ہے، ٹریکٹراں پر منہ چھپانی جانی پئی ہے عوام۔ اساں اتھا کھلتے اسا وجہ سے کیاں کہ بارش جیڑی لگی سی، بہت ہی زیادہ طوفانی لگی سی، منہ وچ چھانٹے پے نا، تب یہ پتہ لگنا پیا سی کہ اتھا ہوئی گئے زخم۔ اساں آخیا موٹر سائیکل اتھے کھلاؤ، تے اتھا ریسٹ کرو، اتھا بارش تک کھلسی نا، تاں اس نوں پھر نکلی تے جاساں۔ گئے ساں اساں ڈڈیال، تاں جسلے اساں تروٹا پہنچے ہاں، تاں موٹر سائیکل دل کیتا اتھے ہی کھلائی کناں۔ پر اساں آخیا جان دیو، مطلب بارش کھلی جا، پر نہیں کھلتی ہے، تاں پھر اساں اتھے اچھی تے اپنا موٹر سائیکل کھلایا۔ موٹر سائیکل اساں جا کھلایا نا، او شیڈاں نے تھلے ہی کھلایا، اے ہے کہ اساں اتھے جگہ لبھی گئی ہے۔ تاں اساں کہا کہ تھوڑا آسرا ہوئی گیا۔ اگر اے بلڈنگ اتھا نہ سی ہونی، عمارت نہ ہونی سی نا، تاں پھر اساں جیڑا کھلنا خیری سی، کیاں کہ اس نے سینٹر وچ اور کوئی عمارت کونی ہے، دکان کونی ہے، شاپاں کونی ہے، جتھا اساں اپنا موٹر سائیکل کھلاواں۔ اے اللہ نا لکھ لکھ شکر ہے کہ اتھا اساں کی اے بلڈنگ لبھی گئی ہے۔ نویں بلڈنگ اتھا بنتی ہے تاں اساں اتھا اپنا موٹر سائیکل کھلایا۔ بارش ہن تھوڑی مٹھی ہوئی ہے، پھر تھوڑی دیر بعد پھر تیز ہوئی جانی ہے۔ بڑے زوراں نال چھانٹے پئی رہے، کیاں کہ اے سارے جیڑے چھانٹے پئی رہے نا، او ہوا نے زوراں نال پئی رہے۔ جسلے ہوا جھلنی ہوئے نا تاں اے بارش نکی وی لگی ہوئے نا تاں منہ وچ پرکار پینے نا، او بڑے زوراں نال پینے۔ اے دیکھو نا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اس ویلے تباہی مچی چکی ہے۔ اے پاپا گئے تے انہاں وی اپنا سامان پیک کیتا ہویا تاکہ انہاں نے کرپس وغیرہ سجی نہ جان اور جسلے عوام کی نینا تاں انہاں فریش اور تازے ملن۔ او پاروں ٹرک آ گیا نے جی۔ ٹرک ویسے رکھ دینا ہونا تاں بادشاہ ہی ملو نہیں ہے دین گیا۔ واہ پاپے واہ۔ ٹرکاں آلیاں موجاں ہوئی گئیاں۔ بارش نی وجہ سے گرمی نا سارا زور ترٹی جاسی۔ کافی دیہاڑیاں سوں گرمی کافی زیادہ ہوئی سی، پتہ ہی آ چلنا سی کہ چھیویں ستویں نا مہینہ بنتا ہویا، پر اے ہے کہ بارش ہوئی گئی ہے۔ ہن ہے کہ موسم کافی زیادہ خوشگوار ہوئی جاسی، ایسا بارش ہونی نا تاں پتہ چلنا ہے کہ سردی واپس آئی گئی ہے۔ اساں کی ہن کافی زیادہ سردی لگی رہی ہے، ہن اساں اتھا کیا کرنا ہے؟ اساں کوئی ہے کوئی لانے جوگا۔ اگر کچھ ہونا سی تاں اساں لائی وی کنا۔ جتنی عوام گئی سی نا ڈڈیال اگے پچھے یا جیڑی ڈڈیال جائی رہی سی نا، او سارے اپنے موٹر سائیکل اتھا کھلانے، چار پنج او موٹر سائیکل ادھر کھلتے، تے ترے چار موٹر سائیکل ادھر کھلتے۔ اے سارے جیڑے کھلتے نا، اے بارشاں سوں بچنے آلے ہی کھلتے۔ اے ایک اور موٹر سائیکل لگا چھا، اے پر یہ پتہ چلنا کہ بارشاں کی انجوائے کرنے لگے چھنے پے۔ میں آخیا آئی جاؤ تاں چنگی گل ہی ہے، پر اے آنے اساں جاساں ہی ہاں، اساں نہ اتھا کھلنے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ استغفر اللہ، استغفر اللہ۔ بارشاں نا ایک اور سپیل آیا نے۔ اے روڈا تساں چیک کرو، کتنے زور نال اے بارش ہوئی رہی ہے اور کتنی تیز ہوئی رہی ہے، اے تساں کی اندازہ ہوئی گیا ہوسی ہے۔ عوام جیڑی جانی پئی نا، او چادراں پلیٹنی جانی پئی، منہ چھپانی جانی پئی ہے، تاکہ اے بارش منہ پر لگے نا۔ اگر منہ لگسی نا تاں پھر ظاہر ہے منہ زخمی ہی ہوسی ہے۔ باقی اساں وی انتظار کری رہے کہ بارش کھلے تاں موٹر سائیکل ہی اساں کک ماراں اور اساں اپنا ٹور کراں گھر آلی طرف۔ ہن تک کتنی دیری چ بارش کھلنی، کیاں کہ افطاری نا ٹائم کول ہونا پیا۔ اساں نے موقع دئی رہیا، اساں گھر پہنچی جاں۔ اور گھر جائی تاں روزہ کھولاں۔ بارش جی چمکی رہی ہے، بہت ہی سخت چمکی رہی ہے، اور بادل جیڑے اپر بنتے ہیں، او کالے سیاہ بنتے۔ اے بارش پتہ چلنا ہے کہ ناس نال گھنٹہ ہی ایسی ہے۔ اور اس بارش اور ہوا نی وجہ سے سارے ہتھ بھی ہن کمنا شروع ہوئی گئے، سردی لگنی پئی ہے۔ پار جنگل ہے، جنگلے سارے بوٹے تساں کی جھولے کھانے نظر آئی رہے ہوسن۔ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ بارش بہت ہی زور نال گرجی رہی ہے، بہت ہی زور نال گرجی رہی ہے، اور ہوئی بھی بہت ہی زور نال رہی ہے۔ استغفر اللہ، استغفر اللہ، بہت ہی تیز بارش ہوئی رہی ہے، بہت ہی تیز بارش ہوئی رہی ہے۔ اللہ کرم کرے، اللہ رحم فرمائے۔ استغفر اللہ، استغفر اللہ۔ اے بارشاں نی صورت حال چیک کری کنو کہ کس زور نال اے بارش ہوئی رہی ہے۔ اللہ معافی، اللہ معافی۔ بہت ہی طوفانی بارش، بہت ہی طوفانی بارش۔ بہت ہی زور نال بارش ہوئی رہی ہے، بہت ہی زور نال بارش ہوئی رہی ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اللہ معافی، اللہ معافی۔ پاپے ریسٹ کری کنو، چنگی گل ہی ہے۔ اے پاپا ہور کھلتے نے، اے وی ہن نیچے ہی جاسن ہے، برانڈے نے تھلے۔ جیڑی عوام جانی پئی نا موٹر سائیکل آلی، او سارے موٹر سائیکل اتھے ہی کھلانی پئی آپ نے۔ الحمدللہ، الحمدللہ، اللہ پاک نا جتنا شکر ادا کیتا جا رہا، او گھٹ ہے۔ اللہ نے فضل و کرم نال بارش اتھا شروع ہوئی گئی ہے، دھوڑ ککل ساری بہنی پئی ہے، اور بارش جیڑی گرجی رہی نا، او بہت ہی سخت گرجی رہی ہے۔ اور اے بارش کوئی نارمل نہیں لگی رہی ہے، بہت ہی زور نال بارش ہوئی رہی ہے۔ ٹائم اس ویلے عصر نا ہویا ہوا، پر بارش بہت ہی طوفانی ہوئی رہی ہے۔ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، بہت ہی زور نال بارش گرجی رہی ہے۔ اللہ رحم فرمائے، اللہ رحم فرمائے۔ دور گھراں کری کندا بارش جا لگی ہوئی ہے۔ نکی نکی بارش لگی ہوئی ہے، اساں آخیا چلو موقع متا دئی اڑا، گھرے تک پہنچنے نا۔ پر بارش جیڑی بجی رہی نا منہ سرے پر، اور بہت ہی زور نال بجی رہی ہے۔ اساں کوشش کرنے آرام سے، تیزی بالکل نہ کراں، پر بارش ہی بہت ہی سخت چمکی رہی ہے۔ اللہ رحم فرمائے، موقع دئی اڑا اساں بس گھر پہنچنے نا۔ روڈا اساں کی بارش لگی ہوئی نظر بھی آئی رہی ہوسی ہے کہ بارش کھلتی کونی ہے، بارش سخت لگی ہے۔ اگلی بریک ساڑی اچھی لگی ہے سچانی گرائیں وچ۔ اے ماشاءاللہ تساں چیک کرو، سچانی آلیاں نے بنگلے، بہت ہی خوبصورت اور پیارے بنگلے۔ اتھا میں کھلتا ہاں، بریک کیتی ہے۔ بارش نہیں کھلتی ہے، بارش بہت ہی زور نال لگی ہوئی ہے۔ ماڑے ہتھ بھی بڑے سخت کمی رہے، پر عوام تو کولوں کیونکہ سا نسو نس دے رہی ہے۔ بہت ہی تیز بارش لگی ہے، بہت ہی تیز بارش لگی ہوئی ہے۔ سردی بہت ہی سخت لگی رہی ہے مکی۔ اتھا ہن کھلن کوئی ہونا، منہ سر ہتھ کمنے پے سارے۔ ہوا بہت ہی تیز چلی رہی ہے، ظاہر ہے ہن اساں سجے میں، بارش بہت ہی ٹھنڈی لگی رہی ہے۔ بجلی بہت ہی سخت گرجی رہی ہے اور چمکی رہی ہے۔ مطلب بارش اساں کی موقع دیا، پر بارش موقع نہیں دینی، کیاں کہ اپروں جسا جھڑ بنتے ہیں، کوئی اپروں گیپ شیپ ہویا، کوئی بننا گیپ، تاں پھر جائی تو کوئی بارش کھلے، تو ویسے بارش کھلنی اساں لگنی کونی ہے۔ پاپا دھوڑاں پٹنے گئے، اللہ خیر ہی کرے، پاپے ہوراں کی بہت تیزی ہے، انہاں تاں آسرا بھی نہیں کیتا، نسو نس گئے نے۔ اتھوں تاں انہاں ہور کوئی سپیڈ بندی کیتی ہے۔ طوفانی بارشیں یار، پاپا بھی گئے گھراں نی طرف، اساں تاں اساں پھسی گئے ہاں، اساں پتہ نہیں کہڑا جان ہوسی ہے۔ اللہ نے فضل و کرم نال میں گھر پہنچی ہاں، اس ویلے تھوڑی بارش کھلتی سی، پر جیسے ہی میں گھر پہنچیا دوبارہ بارش لگی ہے، اور جسا لگی نا اس طرح لگی ہے جسا پہلے طوفانی لگی سی ہے۔ گھر پہنچنے جیاں ماڑے کپڑیاں کی حال رہیا کونی ہے، مٹی ساری ماڑے کپڑیاں وچ ہی تے پئی ہے۔ ظاہر ہے میں موٹر سائیکل سا، موٹر سائیکل نے ٹائراں جے چھانٹے اٹھنے نے نا، او سارے پیراں وچ پینے نے۔ باقی سردی اتنی لگی نا موٹر سائیکل پر، دل یہ کرنا سی کہ اگ بلنی ہوئے تاں میں جے چولہے پر، پر اگ بھی گھر بلنی سی تاں پھر اساں فون ہی کھولیا، میں فوناں نی ہیٹ گھنو ہے۔ تو باقی کپڑے ماڑے سارے سجی چکے، ادھر بانی حالت بن رہی ہے، اس پر ذرا مالے کی چھانٹے پینے رہے، ذرا جسے گڈیاں کو جانیاں سن، او پیچھے چھانٹے بانیاں جانیاں سن۔ تے باقی بارش دوبارہ لگی گئی ہے، آسمان اسے طرح کالا سیاہ آیا۔ ظاہر ہے بارش ہن پوری رات لگی رہی سی۔ باقی اگر میریاں سو نظر دراؤ تے کنکاں وی آلموسٹ ہن پکنا شروع ہوئی گئیاں۔ کنکاں واسطے زیادہ بارش چنگی کونی ہے، پر اے ہے کہ تھوڑی بہتی بارش ہوئی جائے تاں او انہاں واسطے چنگی ہے، کیونکہ بیں اس نال موٹا ہوئی جاسی ہے۔ تاں باقی اے پار ڈیم نا ایریا، سملوٹھے نا ایریا ہے، جیہڑا اساں کی بالکل اس ویلے نظر نہ ایریا ہوسی ہے بارشاں نی وجہ سوں۔ سنیاں ساری پکی گئی سی، او وی اساں ہن کپی تے رکھنا شروع کری گھندی سی گھر، پر او وی ہن بارشاں چ سجنی پئی ہے، خراب وی ہوسی ہے، ظاہر ہے زیادہ بارش ہوئی گئی ہے۔ اے ہن سکی ہوئی سی ہے، اسی اساں ہن چٹنا سی ہے تے اس نے اندر وچوں اساں بیں کڈنا سی ہے۔ تے باقی او پار اساں کی اساں گراں نظر آئی رہیا سی ہے، خوبصورت سا اور پیارا سا، دھند نی وجہ سے او وی اساں کی نظر کونی آئی رہیا۔ بارش تاں بہت ہی پیاری ہوئی رہی ہے، پر اے بارش جیہڑی آئی نا بالکل اچانک آئی ہے۔ اس نی آس امید اساں کی بالکل کونی سی، اور بارش بہت ہی زور نال گرجی رہی ہے، اور جس طرح بارش گرجنی نا تاں بہت ہی سخت گرجنی ہے۔ جس طرح میں گھر پہنچیا نا، موٹر سائیکل کھلایا، تے منٹ 2 منٹ گزرے، تاں اس تو بعد اے دوبارہ بارش شروع ہوئی گیا۔ تاں اساں اللہ پاک نا لکھ لکھ شکر ادا کیتا کہ اللہ اساں اتنا موقع دتا کہ اساں بارشاں وچ تاں پہنچے ہاں، پر اے ہے کہ خیر خیریت نال پہنچی آئے ہاں۔ تاں ہن جسا بارش دوبارہ لگنی پئی نا، تاں اے اساں کی موقع کون دینی سی۔ اے ہن لما سپیل ہوئی جائے تاں سارا روزہ وی رہیا اتھے ہی۔ جتھے اساں کھلتے ساں، سچانی یا ترٹے، پر اے ہے کہ اساں آرام سکون نال پہنچی آں ایزیلی گھر۔ سپیڈ تاں اساں موٹر سائیکل دتی ہے، پر اے ہے کہ اساں خیر خیریت نال گھر پہنچی آں۔ اے تساں کی ویو دسنے پے آں علاقے گرائیں نا، نال ہی سٹی نا ویو چیک کریا تے نال ہی تساں گرائیں نا ویو چیک کرو ہے۔ بارشاں نی تساں ویڈیو کافی زیادہ پسند کرنے ہو، تو میں چلو ولاگ بنائی رو بارشاں نا وی اج۔ نہیں تاں ولاگ تساں ملنے ہیں ساونا نے مہینے وچ۔ پر ہن تساں چیک کرو ہے، تریے مہینے وچ، بارہویں مہینے وچ ہی بارشاں نا سیزن، بارشاں نا موسم، بارشاں نی ویڈیو۔ بوٹیاں پھل فروٹ لگا ہوسی ہے، او وی ہن بارشاں نی وجہ سے نیچے ٹہنا پیا۔ اے لوکاٹا نا بوٹا سی، لوکاٹا نے بوٹے نال پھل پکا ہوا سی، تیار سی، ریڈی سی۔ او ہن جسلے بارش لگنی پئی نا، جھکھڑ جھلنا پینا، تو او وی ہن ضائع ہونا پیا۔ باقی تساں کی بارشاں نے گرجنے نی آواز آئی رہی سی، بارش سٹل جے اسے طرح گرجی رہی ہے۔ بارش آخنی ہے کہ میں جے گئی کوئی ہاں، میں اتھے ہی ہاں۔ بس تساں ماڑا انتظار کرو ہے، صبر کرو ہے، تاں فر تکو ہے میں کیا کرنی ہاں۔ بارش نال ہوا وی بہت ہی تیز جھلی رہی ہے۔ پار بوٹے تساں چیک کری رہے سو کہ پورے جھولے او کھائی رہے، جیویں تک او نال لگی رہے زمیناں نال۔ بارش کوئی زیادہ ہی گرجی رہی ہے، چمکنی وی اسے طرح ہے، گرجنی وی اسے طرح ہے۔ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔